فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعاذني الله وإياكم وجميع المسلمين من النار. ثم أما بعد أحييكم بتحية الإسلام وبتحية أهل دار السلام وأقول لكم السلام الله عليكم ورحمته وبركاته. إن شاء الله جل وعلا بامر بهنا ملكو بامر بهنا إيد يعني بوتا الله سبسبون على مالتنا الله يعني سبسباتنا يامر الله ያደርገልን። እንደሚታወቀው ርዕሱን ሁላችሁም እንዳወቃችሁት አልተቀይኩም ቢዕንዋን ሐያኡል መርአ ያኒ የሴት ልጅ ሐያ በሚል ኢንሻአላህ ጥቂት ለማስታወስ ሞክራለሁ ማለት ነው። ሁላችሁም ኢንሻአላህ ጆሮአችሁን ጣል አድርጋችሁ ለመስማት ትጥራላችሁ ማለት ነው ኢንሻአላህ። ነዓም ይሄ በጣም አንገብጋቢ በዘመናችን ከልክ በላይ አንገብጋቢ የሆነ ነዓም ርዕስ ነው። ለዛም ነው ያኒ ይህ ርዕስ የመረጥኩት ማለት ነው። አወለን ሐያ ብሎ ማለት ለወንድም ለሴትም ከልክ በላይ አስፈላጊ ነው። ላኪን ለሴት ከሆነ ከልክ በላይ ያስፈልጋል። ይህ ሐያ ብሎ ማለት ምንድን ነው? በመጀመሪያ ደረጃ الحياء هو خلق كريم يبعث على اجتناب القبيح وتجنب التقصير في الحقوق لالو حياء بلو مالت خلق كريم يا ماري هنا نعم سنة مقبارنا يبعث على اجتناب القبيح مدفو نقر لمراك يمنيك أسكس يهنا نعم عندهم وتجنب التقصير في الحقوق የሰው ሐቅ ሊሆን ይችላል፣ የአላህን ስብሓነሁ ወተዓላ ሐቅ ሊሆን ይችላል። ይህን ሐቅ ነዓም ተቅሲር ለማድረግ ለማሳጠር መራቅ ይሄ ምን ተብሎ ይባላል? ሐያ ተብሎ ይባላል። መልካም ስነ ምግባር ያለን እንደሆነ እንዲሁም መጥፎ ነገር እንድንርቅ የሚያደርገን ከሆነ ይሄ ምን ይባላል? ሐያ ተብሎ ይባላል ያሉ ነዓም። በቋንቋዊ ትርጓሜው ምናልባት ከፊል ዑለሞች እንዳዓረፉት አልሐያኡ ሁወል ሒሽመቱ ወድዱሁ يعني الوقاحة ويعبر عنه بالانقباض والانزواء إلى له حياء بلو مالت نعم حشمة عند صوت يعني قطب النت وندلي هون إشلال سيت لي هون إشلال براس قطب مهون يهي من يبالال نعم حياء تبلو يبالال زرك على مالت عندهم دمو عند النجر يعني كلكو قطع على مالتنا يعني ቦታን አንድ ነገር ቦታውን ያኒ በስነ ስርዓት አለማስያዝ ይሄ ናምን ይባላል ሐያ ይባላል ይላል። اصطلاحا فهنا وانقباض النفس عن شيء ما وتركه خوفا من اللوم أو العتاب عليه أو تغير وانكسار نعم قال يصيب الإنسان من خوف أو يعاب أو يذم ويظهر هذا التغير غالبا على الوجه نعم بقانقاي ترداني حشما كهنا باصطلاح فهنا انقباض النفس عن شيء ما فهنا نقر نفس الميز يعني بل إلى أن نقدر يعني عند صور راس الميز من البلال هي حياء تبلو البلال تلقوا عندهم الله جل وعلا كاززوا عندهم رسول عليه الصلاة والسلام كاززوا كهنا وتأزاز نفساتنا الميز هي من البلال حياء البلال وتركه خوفا من اللوم أو العتاب عليه يعني كسوت زندان هون إشلال الله سبحانه وتعالى زندان هون إشلال يعني الناس وفسن نجر فرتن سجتن متو يهم يبالال يعني حياء تبلو يبالال إلى أن يأترب على ملكه من الباس صوت يا وبزونال ويم الله جل وعلا يوزنال بلن سجتن فرتن يمن متو هي حياء تبلو يبالال من الباس ويظهر هذا التغير غالبا على الوجه هي تغير أبزهن يوم جزي بمن يعني يتيالالو በፊት ይታያል። ምናልባት ለዚህ ያኒ መረጃ መጥቀስ ይቻላል።
እንደሚታወቀው ያኒ ነቢዩላህ ሙሳ ዓለይሂ ሰላም ያንን እብጤ ሰውዬ ከገደለው በኋላ فخرج منها خائفا يترقب قال رب نجني من القوم الظالمين سورة القصص لاي تقصد الله جل وعلا ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير قال الله جل وعلا فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين إلى أن قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين على أن تأجرني 8 حجج إلى آخر الآية. الله جل وعلا يعني እዚህ ቦታ ላይ ትልቅ የሐያእን በተለይ የሴቶች ሐያ ሱረቱ ቀሰስ ላይ በሰፊው ይጠቅሱታል። ያኒ ነቢዩላህ ሙሳ ዓለይሂ ሰላም በወጣበት በጉዞ እያለ ወወጀደ ሚን ዱኒሂም እምረአተይን ተዱዳን ይላል። ያኒ ወለማ ወረደ ማእ መድየነ ያኒ የመድየንን ውሃ ቦታ በደረሰ ጊዜ ነቢዩላህ ሙሳ ዓለይሂ ሰላም ወጀደ ዐለይሂ ኡመተን ሚነ ናስ የስቁን ብዙ ሰዎችን ያኒ ግመላቸውን ፈረሳቸውን ያኒ ማዛ እንደዚህ ከብት ምናምን ያኒ ማዛ ሲያጠጡ ተመለከተ። በዛ ሰዓት ላይ ወወጀደ ሚን ዱኒሂም እምረአተይን ተዙዳን ሁለት ሴቶችን ደግሞ ያኒ ራሳቸውን እንዲሁም ደግሞ ሀከዛ ከሰዎች ጋር አንድ ላይ ሆነው ከወንዱም ከምኑም ማለት ነው አንድ ላይ ሆነው አንድ ላይ እንዳይጨመሩ ብለው የነበሩ ሁለት ሴቶችን አገኘ ነቢዩላህ ሙሳ ዓለይሂ ሰላም። ይከላከላሉ ያኒ ሄዶ ከሰው ጋር አንድ ላይ እንዳይተጣባቸው ማለት ነው። ቃለ ማ ኸጥቡኩማ እንደው ጉዳያችሁ ምንድን ነው ብሎ ጠይቃቸው ነቢዩላህ ሙሳ ዓለይሂ ሰላም እነዚህ ሁለት ሴቶችን ማለት ነው። ቃለታ ምን አሉ? ቃለታ ላ ነስቂ ሐታ ዩስዲረ ሪዓኡ ወአቡና ሸይኹን